اڄ میں تہاکوں ہک دیسی جگاڑ ݙکھاوݨا ہے تے تساں ݙیکھݨا ہے، ݙسݨا ہے کہ ایہا چیز پہلے وی تساں کتھیں ݙٹھی ہے، لیکن امید تاں کونی کہ تساں وچوں زیادہ تر لوکیں ݙٹھی ہووے، لیکن کجھ بندیاں ݙٹھی ہوسے۔ تے میں ہݨ اوہا تہاکوں چیز ݙکھینداں، تساں حیران تھی ویسو کہ یار پاکستان دے وچ کتنا ٹیلنٹ ہے، لیکن ہوں کوں نا صحیح طریقے استعمال کریندے وی ہن بندے، ہن ایندی پذیرائی کونی تھیندی۔ اگر ہنی کوں نا ملکی سطح تے کجھ پذیرائی تھی ونڄے تاں پاکستان دے یعنی کہ اتنے شہزادے ہن کہ کتھاں توں کتھاں ونڄ سڳدن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں تہاݙا اپݨا بھرا زاہد حسن تے تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل زاہد چانڈیو ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ زبردست تھیوݨ والا ہے، کیونکہ اڄ دے ولاگ وچ میں تہاکوں ہک دیسی جگاڑ ݙکھاوݨ والا واں۔ تے چلو ویڈیو طرف چلدوں تے انشاءاللہ تساں ویڈیو ݙیکھسو تے یاد کریسو۔ اے سئیں او شاہکار جیں دی میں اتنی تعریف کرنا پیام۔ اے ہک تساں ݙیکھو، ہک انجن ہے، ہنی مخدوم دا ہے، اتھاں علاقہ ہے تے ہنی جیکا اے اتھاں اپݨی زمین تے نا ٹربائن تے لاتے۔ تے پاݨی ݙیکھو 8 دا بور ہے، یعنی کہ 8 انچ دا پائپ ہے، فل چلدا پئے۔ تے باقی آؤ میں تہاکوں ایݙے ݙکھینداں۔ اے سارا فیٹ ٹریکٹر ہے، فیٹ ٹریکٹر سمجھدے رہندو نا، اوندے ٹائر کڈھ گھدے نے، پچھلا حصہ سارا کڈھ گھدے نے۔ تے بس جیڑھا انجن رکھ ݙتے نے، اوکوں پلیاں لا کراہیں تے ایݙوں ٹربائن دے نال جوڑ ݙتے نے۔ دوستو ݙیکھو، باقی اڳلا حصہ سارا اوہو ہے۔ اے اتلے ݙوہیں سودے وی اوہے لڳے اپݨے ٹریکٹر والے، فیٹ والے، اے تاں فیٹ دی نشانی ہے نا۔ باقی اے ݙیکھ گھنو، سارا کجھ ہی ٹریکٹر والا ہے، باقی پچھلا حصہ کڈھ گھدے نے، پچھلے حصے جا تے پلی لا ݙتی نے۔ تے ماشاءاللہ پاݨی دی سپیڈ ہے اڳوں، اے اڳی تے چھکݨ واسطے اگر کہیں ٻی جا تے گھن تے ونڄݨا پوے تے بس اے تیل شیل دا ڈرم رکھی کھڑن۔ پاݨی دی سپیڈ تساں خود چیک کر سڳدو یار کتنی ہے، 8 انچ دا پائپ ہے، فل ویندا پئے پاݨی۔ دوستو، ہݨ تساں ݙساوݨے کہ یار ایجھا شاہکار تساں پہلے ݙٹھے؟ امید تاں ہے کہ کجھ دوستیں ݙٹھا ہوسے، لیکن یار ݙیکھو پاکستان دے وچ کتنا ٹیلنٹ ہے۔ تے اگر ہیں ٹیلنٹ کوں نا صحیح استعمال کیتا ونڄے، تے اگر ہنی ایجھے لوک جیڑھے ایجھیاں چیزاں بݨیندن، انہاں دی تھوڑی گھݨی ہیلپ کیتی ونڄے تے یار او پاکستان کوں کیجھیاں توں کیجھیاں چیزاں بݨا ݙے سڳدن۔ یار سلام ہے ایجھے لوکیں کوں نا، ݙیکھو پورا ٹریکٹر آ، اونکوں کٹ سائیڈ تے کر کراہیں تے نا ہنی جسٹ اپݨے کم دی جیڑھی چیز ہے اوہا لا گھدی ہے، نہ ٹائریں دی ضرورت ہے، نہ سٹیئرنگ دی ضرورت ہے، نہ ہی کوئی چیز دی۔ تو اے جیڑھا جنریٹر دا آپریٹر ہے تے جیڑھا اتھاں ملازم کم کریندے، اوہو ملیے۔ میں ہوں کنے تہاکوں ہیں جنریٹر دی پوری معلومات گھن ݙینداں کہ ایندی گھنٹے دے وچ تیل دی کیا ایوریج ہے پیندے تے گھنٹے دے وچ ایندا کتنا پاݨی یعنی کہ فصل بھریندی ہے ایندے وچ پاݨی نال۔ تے آؤ میں تہاکوں ملوینداں اوں بندے نال تے حال احوال کرے۔ السلام علیکم ظہور بھائی۔ وعلیکم السلام۔ اچھا یار، ایندا ݙسو، اے گھنٹے دے وچ کتنا خرچہ ہوندے ایندا ڈیزل دا؟ 4 ہی کر ویندے، 5 ہی کر ویندے۔ 4 یا 5 لیٹر؟ جی ہاں۔ اچھا، تے 1 ایکڑ کتنے ٹائم which بھریج ویندا ایندا؟ 5 گھنٹے گھنٹے۔ ہاں؟ 5 گھنٹے۔ 5 گھنٹے دے وچ یعنی کہ زیادہ توں زیادہ ایندا 20 لیٹر دا خرچہ ہے، ہاں؟ ہاں، 20 یا 25۔ 20 لیٹر، 25 لیٹر وچ 1 ایکڑ بھرا ݙیندے۔ تے نا اے ٹریکٹر، پورے ٹریکٹر کوں تساں گنجا ننگا کر کراہیں تے اپݨے کم دی چیز کڈھ گھدی ہے۔ جی۔ کمال the technology ہے یار تہاݙی۔ جی۔ مہربانی ادا۔